سلام كبراتن كبرانن تخطاتلتنا هاجرنا إرترا مسجورة بتا مالت السودان جيبوتي إثيوبيا قمون ببحري مسهاجرات يمن سعوديان جيبوتن زلنا نوحات جماجمن دوباتن كندي كابانان فلتون قون إرترا بجماجم بحري أبهاجرات كإح بحري بغميات الرأ سبب بزبلة مجدد ما اتقدم يكون حجي مريت إرترا مقانا بعلم لقاو حجز تمسكرلان بكومشن دوب إيرتران إثيوبيان داقم بقيادن ناي موداتان بيين مريت إيرترا مقانا استنقرلان بادمه مسكل التقراي إثيوبيا بخمي كمتدوب انفلتك كندينا شفراويانه كابشحن شاعتمي تنتسعين شمونتن كساب كل التشع متمرت أبلعلي إيرترا بزكايدو ورارمو بصفعي تزبي إيرترا زمخانة دليتو قداي بادمن كبابيون ناب أحقراو بيت فردي مالت ناب كومشن دوب إيرتران إثيوبيان مسحلفه ويانه كمناتو مريت زحاتتلو كساب تقوم بيا يبتصح من بارقه كندي كاباناقون نفلت نقون شلالو تقوم بيا ششبيت مكوتي عد حكين عد تغلاي وزته ويانه مريتي ببنبال كم زحاتتلقه نفلت دوم لولاوي تاغر إيرترا بجيوغرافياوي أكمامتا وترو عين حيالات خاجرات زود كمقانون أبكلاي وقع علم إنجليزن طاليانن نيرترا نمجزا أمريت إيرترا نايزك كيرو وجن إيرتراوين قداي مجزاتي بزعبها زخون لوخ نتاتن أبزح الفجزي مقربنا زذكريهم إزي كاب سندات وشت هاجرتم وركسنا النقرب لكم زلنا تحستو نلومي إيرترايت بادمة دوباتا كابينا بي كم زخونة تفلتو دو بزبلكا أدالينا لكم علنا إذا تحسطنا أوشتن وزان نزركب إيرتراوي أزيو أقداس سلزقنا كتكتاتولنا بخبري نعدمكم نزي تحسطنا زي كالوت إيرتراوين قدساتن مأنتي خبصحم دما بوغنكم شيرن لايكن كتقبروا نزا چانل ناقا كساب حجي سابسكرايب زي قبركم سابسكرايب بمقبار كتتحقاقوزنا بتحتنا نلابوكم حجي نابتي زدالنا يا تحسطو مسقرال لنا سناي مكتتال حيشنا كبد رحب الله وداينا ودا بزتنا بطاولا زمان تهيبو وينات أوجلنا كم كاتبنا يا الطاولا مبركوينا كوينا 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 سناس كويناتا تنقل تفحيسو وديت مسحالمي كوري ربلي وقول قول بعدمي فرتي تواهيبو عبهيك مستخدمي نحلال نخوينا تقول قول بعدمي كوينا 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 سناس كويناتا كبابي غرنا أفريقيا حدا قابتهم قداموت مبقول لك اسم مقانيو بتمرامرتي سنة انتز تقاس إذا خباب زي
كم كلاتن كبابيتات ناي أفريقيا بجزاتي أوروباوان صعدو ننويح عمتات تجزئون بهلون سرعاتون مننتون تتنكيفون قوسيلون أوراقا ننويح عمتات نبرت دكبات نايز غبابي بأوروباوان كم حسوم تداهيقوم تجزئهم يوم هاجرنا إرترا أبزيب درجة عالمون كي ترفه استراتيجيو مخانو زقل صلو كبابس للتركب كبراغتن مجزاتن أوروباوان جزاتن وررتي قربابتن نسماني عمتات لولاونتا تجهيسو هزبا بقفع تجزيون تريتون نبراتون تزميتون قلقاب كفال مسنقولو زغون هزبقا بسألاتن وررتن جزاتن حيلتات تموقيحون تقاتلونيو هزبنا بتشكانات جزاتي كم حسوميو تقفيعون اتي أب 16 كفل زمن جميرو نلعلي 300 عمتات أبقى غفال نايزا لومي هاجر إيرتران نبلا أبز نبر مريز زنبر هزبنا بتوم نايت أوانتي نايبعال تركن دربوشن مجزاتي أزي تداقيمون مهمينون نبرة أب كبساتات نمجزات تركن مذكر ناستات حموش تخفل زمن سجيرة أباناز بس حت مثل اللام جزات تركي زحر جزيا كابولدو ناولدو إننا تورارست ناباناز بس حتن كساب كندي مجزات تركي حسم منبارون التزخاخر دمايام أبسنز سفر نيشكانا جزات زنت صر سندات سلا زوحدنا ينبر أبلع الهزب ناس تفتسم حسم مجزاتي مداركتي يبولون تقراواي وبي زبها الجزائي نهزب قبسا كم حسم بمجزاتن جبرن شكانا مساسكحو زبي إرترا كمزا ناي جزات ترك زبلا تذكاريت زرباون الله بوبي زسممس وبي كبل نبره ازي صغيلي تبهلن معنا خندي شكان جزائي وبي أب حزبنا قفعية ورد كمز نبره زرئيوم وبي استبهله إثيوبياوي شمنيا وريرو نمريتي إرترا خاتم كله نتمزق قوم وزنبرو أبوتاتنا أسيرون موقعهن مئنتي ستلبت إلهم كجزؤوه أبأزانهم زتقولوا وعي عتر يأتوا لممو كسام مصمامكا يبصح نبرهم إذا ما تسمت سلا زغتللهم كحتتهم كلو سلا زي سمعوا وبي يبلو نبرهم بزقا بمجزات وبي تسممس وبي كبل نبرنا تبهالي تزربا بقى في تاريخ إنه نبانا بزيحهم جزاتي شو منياتات تقرأ يخونو أمحرا دوب إيرتران ناسقورون مساس صادق هاجر إننا تمشاطورون كندي إيرتراوي من كيلومن أسن كيلومن يوم أبوغا عدوا مستقاليان عسكيروم زنبور بمو برأسا ألولان نقص منيليك ني أبيسينيان تماريخوم زتتحزو كابشومون تميت زي وحدو ليلي إيرتراوين منأسيات بتأزاز نقص منيليكن رأسا ألولان نقليوم يمانيتي إيدومن تسقاميتي أقرومن نقليوم كا تسقاميتي إيدومن يمانيتي أقرومن بقوزومن سيفن أسيروم بمقراص ندمهم أب عبيتي غانا أبزمل فلخلخ زبل زيت بمقلاخ زفستس زنبرا دمهم كمزو قوارصن كمزو يموتن بمقبار عددا سقاي غيرم موميم حنت عنصيتي كم مركوس بمهابكا كاب عدوا نوشتي إرترا بحنت أقرومن بحنت إيدومن كخودو أززوهم إزوم أب حقوتاتنا زخونو ناشعو من سياتي إرترا نأقر مقدم انجيران نالمونو كقو عزن كلو زبوزحو أما قدخ موتن كلو قلو حداد دما فتاري نز تاريخ من انتخنا قروق ديلوهم كلتم حوراتهم تقوريسهم أبعدهم إيرترا آتيهم اتزانتا نبيت سبومن دك عدومن مسنقور دما هزبي بچكانة تقارون أمحارون سنبيديوم نزماركا والتهدر دحرقزين عوات كان بسلام نبعديو زفانهم هزباو قنبار حرنة إيرتراخا نلعلي 100 شيح سراوي درق مسمارخو بسلامي نبعدو أفانيوهم حين أبني 10 كفل زمن وقع عدوا نايستمارخو تنتاوان إيرتروان عساكرت آليان يخونو تماريخهم أب أبيات محيور مريم قبي ألم بكاين حاز سنبل إكسبون كالين دحر مئسار نايسترشنو تقارل تحنون أي فدين هزباو قنبار انسراوي درق مسمارخهم أب كوينات راح زيكونا سيعروهم أب قداي سلامون أب كندحنة داقماي بناسا بمسداد وعلم رخات كيف الرمقنسو نسأل آيخا سلام بمهابون كمز السعارن يغرى كمز بهالن
ተምሳሌት ኮይንዎም እዮም ንሳቶም ግን ኩላቶም ሓደ ስለ ዝኾኑ ኣወራራት ወያነ ካብ 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ኤርትራ ብመሪሕነት ናይ ዝሕጂ ተዳቂቁ ዘሎ ወያነ ወሪሮምና እዮም ብፍላይ ኣብ ሳልሳይ ወራር ናይ ጭፍራ ወያነ ኣብቲ ክሳብ ባረንቱ ንልዕሊ 100 ኪሎ ሜትር ንኤርትራ ዝኣተውሉ ኣብ ልዕሊ ህዝቢ ዞባ ጋሽ ባርካን ዞባ ደቡብን ዘይበሃል ግፍዒ ፈጺሞም እዮም ንሕና ግን ነዚ ዝፈጸሞ ግፍዒ ተጠሊዕና ውይ ኣይበልናሉን ከመይ ጌርና ጸላኢና ነሳጉግ ማዓስከን ድርዕሞ ኣጸቢቕና ስለ ንፈልጥ ነዚ ወራር ሓይሊ እዚ ኣብ ግንባራት ቡሬን ዓዲ በጊዖን በሻሓት ኣብ መጻወድያ ብምእታው ከም ዝሃልቕ ብምግባር እቲ ወራሪ ሰራዊት ጃንዳ ማለሊት ኣደዳሞት መቕሰልትን ምምራኽን ከም ዝኸውን ኢና ጌርናዮም ኣብቲ እዋን እቲ ብኣጆኹም ኣሜሪካን ሃገራት ምዕራብን ጭፍራ ማለሊት ንኤርትራ ካብ ካርታ ዓለም ንምሕኻኻ ተበጊሱ ስለ ዝነበረ ኣብ ልዕሊ መቓብር ሰማዕታት ቡሽካ ሻምብቆን ካልእን ኣስከሬና ሰማዕታትና ካብ ሰናዱቕ ፍሒሩ ፋሕ ከብሎን ንሓወልትታት ሰማዕታት ኤርትራ ምፍራሱን እንርስዖ ኣይኮነን ኣብ ዓሊ ግድር ናይ ልዕሊ $40 ሚልዮን ወጻኢ ዝተገብረሉ ዓቢ ናይ መድሃፅን መመስርሕን ናይ ጡጥ ፋብሪካ ዘውረዶ ዕንወትን ኣብ ከተማታት ሰንዓፈ ባረንቱ ተሰነይን ካልኦት ንኣሽቱ ሓውሲ ከተማታትን ዓድታትን ዘውረዶ ዕንወት ናይ ንብረትን ዝራስዮ ጥሪትን ማልን ዓበይቲ ንብረታት ኤርትራውያንን እንርስዖውን ኣይኮነን ኣብ ልዕሊ ንጹሃት ኤርትራውያን ኣዴታትናን ኣሕዋትናን ዘውረድዎ ጾታዊ ዓመፅን ቅትለትን መን ክርስዖ ይኽእል ንልዕሊ 75,000 ኤርትራውያንን ኤርትራዊ መበቆል ዘለዎምን ንጹሃት ካብ ቤት ንብረቶም ካብ መላእ ኢትዮጵያ ብምስጓግ ኩሉ ዓይነት ንብረቶም ዘሪፍዎም እዮም እዚ ኸ መን ክርስዖ ይኽእል ፍቆዶ እግሪ ወያነ ዝኣተወታ ኤርትራዊት ዓዲ ዝኾነት ኤርትራዊት ገዛን ቤትን ማዕጾኣን ዚንጓኣን ተቐንጢጡ ንትግራይ ጊዒዙ እዩ ገባር ተጋሩ ኣብቲ እዋን እቲ ምስ ሰራዊት ጭፍራ ወያነ ተተቲዖም ናብዘን ዓድታት ብምእታው ምስ ኣድገ በቕሎም ክንደይ ንብረት ናይ ንጹህ ኤርትራዊ ዘይዘሞቱ ክንደይ ሆስፒታላት ኣብያተ ትምህርቲ ሆቴላት ካልእ ትካላትን ዘይዕነው ክንደይ ንብረት ከ ዘይዘረፉ እዞም ጭፍራ ናይ ጭፍራ ወያነን ሰዓብቶምን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዘውረድዎ እከይ ተግባራት ዘርዚርካውን ዝውዳእ ኣይኮነን ከምቲ ሓደ እዋን ጀነራል ስብሓት ኤፍረም ዝበሎ እቲ ክርስዕ ዝደሊ ክርስዕ ይኽእል እዩ እንተ ህዝቢ ኤርትራን መንግስቱን ግን ዝርስዕዎ ኣይኮኑን ንዘንተ ዕለት እዚ ኩሉ ደራዕ በዞም ናይ ቅድምን ዳሕረወትን ገዛእቲ ህዝቢ ኤርትራ እኳ እንተተገፍዐ ንመግዛእቲ ግን ኣሜን ኢሉ ተቐቢሉ ይፈልጥ ነዩ ካብ ግዜም ግዛእቲ ቱርክ ትሒዙ ኣንጻር ጸላእቱ መኪት እዩ በብኸባቢኦም ሓያሎ ኤርትራውያን ጀጋኑኻ ኣንጻር ገዛእቲ ተቓሊሶም እዮም እቲ ኣውራ ብውድብን ንመላ ህዝቢ ኤርትራ ዋሂዱን ናጽነት ኤርትራ ናብ ዓወት ዘብጽሕን ክብሪ ህዝቢ ኤርትራ ዝመለሰን ልኡላውነቱ ዘውሓሰን ግን መሪሕነት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ደሓር መንግስቲ ኤርትራን እዩ ህዝቢ ኤርትራ እታ ዝምነያ ናጽነት ሃገሩ ድሕሪ ምጉንጻፉ ዶባቱ ብመለክዒ ኣህጉራዊ ሕጋጋት ከመይ ዝመስል ምስ ጎረባብቱ ዝኾና ሃገራት ሱዳን ኢትዮጵያ ጅቡትን ብመሬት ምስ የመን ጅቡትን ሱዑድያን ዘሎ ናይ ባሕር ዶባት ከመዩ ተረጋጊጹ ዘሎ ብዛዕባ እዚ ድሕሪ ዝሓጸር መሰጋገሪ ትሕዝትኡ ከነቕርበልኩም ኢና لጊዜያዊ ግሜ ምስተበታተነ ከምታ ዝበልናያ ርእሱ ባናድነነ ኮይና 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 ሰናያስ ኮይናታ ዶባት ሃገራት ነዝናይ ሕጂ ቅርጽን ምስኡ ድማ
أهجراوي تقبلنت نايدوباتن كم فلوتن وهبن كوسدلوس جمرة كاب 10 كفل الزمن زفل مكوان تخونه أوراغن أمودات 19 اسرخ فل زمنن تقبلنتن حقاونتن إن عززي مسيوم دوبات هاجرات أفريقيا دما أبكند حدا عليت وي بهيرات وي دما بجيوغرافياوي أكمامتا بتمجزات هاجرات أوروبا حيزم متصنحن نساتم ستتقملون ننويح زغدن أجباب مسفارن ملك عن دوباتيو صديقهم إزغا بزحات جزاتي هاجرات استسمع معلون زبزحا تجزات هاجرات أفريقيا زرع عمون مسرح كوين قتيلون بخمخا أب أهجراو علاتن أهجراو خارتان سفيرو نرخبهم دوبات هاجرات نايزوبانا مسنري هاجراو دوب كلن هاجرات أفريقيا بزو حدا ناي كلتا أوروباوان جزاتي إيدالو كميسي أمودات 19 كفل زمنن مجمرة 10 كفل زمنن هاجرات أفريقيا بمجزاتي أوروباوان سلزقما هاجراو دوب كملكت وي ديماركيت كخونن كله تنجزاتي أوروبا وهاجراتين حقاو السلطان زنبرن ناي هاجرنا إيرترا دوبات دما بزي مسرح زيو زحلفة نا إيرترا أزي حقاون أزيو قبل دوباتن زقبرو بتحدى وغن بمنجست طاليان كم جزائيت إيرترا بتخالو وغن دما 3 هاجرات بزفرما وعليو تملكيتون تحنتيتون دوبات إيرتران إثيوبيان بسممع وعلوج على زفلتن دحري استقبر ممحياشن أمونغو منجست طاليانن منجست أبيسينيان مالت هاص منيلكن نظام صعبو وعلات بمفرامي توسينو وعلوج على استبحللو مخنياتكا اتوعل وجعله أبستبالت كوشتنا إثيوبيا أمونغو منجست أبيسينيا حجي إثيوبيان منجست طاليانن سلا استفتصميوم إز سندزي حدا خابتي حقاو سند كوينو أب قداي بادمون ديانو كومشن دوب إيرتران إثيوبيان كمرتعو بمرأي بادم مريت إيرترا مقانا زرقاقصلون وساني زهابلونيم زو علوج على زي أبشحن شعات 100 عام تمرت مالت لعلي 120 عامتات زقبره وعليوم بزي كازون اندقنا نزو علزي زدرعن كابجاف حجر حمرا كساب جبوتي أب زرقاح مس إثيوبيا أب زوا سننا دوبات إيرترا بسلطنا قباب أبشحن شعات 200 عام تمرت داقماي وعلم خلال دوبات إيرتران إثيوبيان أمونغو جزايت إيرترا زنبرت إيطاليان بنقص منيليك مرحة أبيسينيا دحر نقص إثيوبيا زنبرن تدرعو اتوعل تفتسيميوم كالي سالساين مليسونا زغل التوعلا زدرعن وعل دوبكا أبشحين شعات 208 عام تمرت منجستي إيطاليا أبكندي إيرترا منجست أبيسينيا وي إثيوبيا قمون سالساي أكال منجست بريطانيا بمخان نتاقدي مستقايدة وعل دوب مختمتا بمقبار إيرتران إثيوبيان زبهالا هاجرات كم زفترا قبروم إذ سلستو علاتزي أحقراون علم لخاون تقبال نزلون كوينو حجي دحري نايل علمي 120 عامتات عيتسمع معنا نيلكا كغير زكا لا يكونن كومسلو زخونه دماي كومشن دوب إيرتران إثيوبيان قدمي أميازيا 2002 عام تمرت نزي أحقراو حقاو على دوب تقبالنوتن أحقراوي تفلاطنوتن بمرأي مريت بعد من كبابيون كالي بچفراو يانا تغوبيتو زنبره مريت إيرتران نايلو لاويت هاجر إيرترا مقانو بعلي أبتي كيادن ناي موداتان بيونو زوصنام بچفراويان زمراح زنبره منجستي إثيوبياغن نسبي إثيوبيا بمتلال بعد من كبابيان مريت إيرترا مقانان نافلته بحاجز أمريكان أوروبا وحبرتن كتغللايو حاسيبو أنكي دنبر إز جاندا لعلزخون إثيوبياوي بعد من كبابيان نا إيرترا مقانا كدمو وقعون انتخونه أدعدعو زفلتو قدايوم كم تيز باوغنبار أب أسوسا يخون كتماتات شيرن كالق مريتي إثيوبيان الناتوان أبونا عسكرن نسراو الدرق زحماشيشو زنبره چفراو يانون نسرع الدرق أم چفلاغن أب مكلاسون نباد مياتون يوتسن سلزنبره تراحيو نز مريت ولا خازخونه سوح مريت بادمه كمتي ناي ولقايت ناي كفلا هاجر بيغمدر ناي إثيوبيا كتقللو زحسبم امبر بادمن كبابيان مريت إيرترا كابتنت مخانو چفراو يانن كلاتهم تقارون لعلزخونه إثيوبياوي يفلطون
ቀዳሞት መስከርቲ ክኾኑን እዩ ዝግብኦም ነይሮም ሰራቕን ሓሳድን ግን ኩሉ ግዜ ክዕምፅ ስለ ዝደሊ ክሳብ ለይቲ ሎሚ ነቲ ጻዕዳ ጸሊም እናበሉ ዋላ ትንፈር ጤልያ ዝብሉ ኣለዉ በቲ ኮይኑ በት ግን ባድመ ዘይወላውል መሬት ኤርትራ ምዃኑ ተረጋጊጹስ ናብ ኢድ ዋናታት እኳ ኣትዩሎም ደቡብ ኤርትራን ኢትዮጵያን ክሳብ 1000 ኪሎ ሜትር ዝገማገም ንውሓት ዘለዎ ኮይኑ ብመንጽር ኣህጉራዊ ሕጋጋት ዝዓለምና ክረአ እንከሎ እቲ ኣዝዩ ንጹርን ፍሉጥን ኣህጉራዊ ዶባት ኣብ መንጎ ክልተ ሃገራት ምዃኑ እዩ ዝግለጽ ብዘይካዚ ምስ ኢትዮጵያ ዘሎና ኣህጉራዊ ዶብ ምስ ሱዳንን ጅቡትን ዘሎ ኣህጉራዊ ዶባትና እውን ብግዜ መግዛእቲ ጣልያን ዝሰፈረ እዩ መግዛእቲ ጣልያን ኣብ ህዝቢ ኤርትራ ዘውረዶ ግፍዕን መግዛእትን ኣዝዩ መሪር እኳ እንተኾነ ብመንጽር ንኤርትራ ንምምዕባላ ዝገበሮ ጻዕሪ ኣህጉራዊ ተቐባልነት ዶባታ ብዓለም ንኽፍለጥ ዝገበሮ ውዕልን ክርአ እንከሎ ዋላ እኳ ንቐጻሊ መግዛእቲ ብምባል ሓሲቡ ዝገበሮ እንተነበረ ውዒሉ ሓዲሩስ እዚ ውዕላት እዚ ንኤርትራ ከም ሃገር ዓንዲ ሕቖ ኮይኑዋ እዩ ክልተ ዓመታት ቅድሚ ናይ መጀመርያ ውዕል ዶባት ምስ ንጉስ ሚኒሊክ ናይ አቢሲንያ ብጣልያን ዝተገብረ ውዕል ዶባት ኤርትራን ሱዳንን እዩ ተፈጺሙ ዓመተ ምሕረቱ ብልክዕ 1898 ዓመተ ምሕረት እዩ ዝነበረ ኣብቲ እዋንቲ እዛ ናይ ሕጂ ሱዳንን ናይ ሕጂ ሃገረ ኤርትራን ክልቲኣተን ኣብ ትሕቲ መግዛእትየን ዝነበራ ኤርትራ ብጣልያን ሱዳን ከ ብእንግሊዝ ይግዛእ ነበራ ገዛእቲ ናይዘን ሃገራት ዝነበራ መንግስታት ኢጣልያን እንግሊዝን ድማያን ናይዘን ክልተ ሃገራት ዶባት ዝወሰና እምበር ታሪክ ከም ዝነግረናስ ከሰላን ከባቢያን ናይ ሱዳን ኣብ ግዜ መግዛእቲ ኣካል ኤርትራ ምንባረን እዩ ኤርትራን ህዝባን ግን ብኣህጉራዊ ሕጊ ስለ ዝግዝኡን ንርትዓዊ ዝኾነ ኣህጉራዊ ሕጊ ተማእዛዝነት ስለ ዘለዎምን ብዛዕባ ከሰላን ከባቢኡን ከም ሕቶውን ኣልዒሎሞ ኣይፈልጡን እዮም ምኽንያቱ እቲ ሕጊ ናይ ዶባት ስለ ዝግድዶም ናብቲ ጉዳይና ክንመለስ ዶብ ኤርትራን ሱዳንን ከምቲ ዝጠቐስክዎ ኣብ መንጎ መንግስቲ ጣልያንን ብሪጣንያን ኣብ 1898 ብዝተፈጸመ ውዕል ከምኡውን ጸኒሑ ብዝተገብረ ተወሳኺ ውዕላ ዝተሓንጸጸ ኮይኑ ነውሓቱ 686 ኪሎ ሜትር ከም ዝበጽሕ እዩ ዝፍለጥ ዶብ ኤርትራን ጅቡትን እውን ብተመሳሳሊ ኣብ መንጎ ገዛእቲ ሓይልታት ዝነበራ ብዝፈጸሞ ውዕል እዩ ተኻይዱ ናይ ጅቡቲ ገዛኢ ዝነበረትን ሕጂ እውን ኣብ ጅቡቲ ኣብ ጽልዋ ዘለዋን ሃገረ ፈረንሳን ገዛኢት ሃገረ ኤርትራ ዝነበረት መንግስቲ ጣልያንን ኣብ 1900 ዓመተ ምሕረት ከምኡውን ድሒሩ ኣብ 1935 ዓመተ ምሕረት ብዝተፈጸመ ውዕል እዩ እቲ ዶብ ተወሲኖም ኣብቲ ቀዳማይ ውዕል ማለት ናይ 1900 ዓመተ ምሕረት ውዕል ካብ ደሴት ዱሜራ ጀሚሩ ኣብ መንጎ ኤርትራን ጅቡትን ዘሎ ዶብ ኣብ ካርታ ተመልኪቱን ተሓንጢጡን ኣብቲ ናይ 1935 ዓመተ ምሕረት ዳግማይ ንምንጻር ዝተኻየደ ስምምዕ ድማ ካብቲ ቀዳማይ ውዕል ንውሽጢ ጅቡቲ ዝኣቱ ሰፊሕ መሬት ንኤርትራ ክወሃብ ተሰማሚዐን ኣብዚ ዳሕረዋይ ስምምዕ እዚ ደሴት ዱሜራን ኣብ ከባቢኡ ዘለዋ ንኣሽቱ ደሴታትን ንኤርትራ ክወሃቡን ተሰማሚዐንን እተን ክልተ ገዛእቲ ሓይልታት እዚ ዳሕረዋይ ስምምዕ እዚ ኣብ ኣውሮጳ ስግኣት ሂትለርን ካልኣይ ውግዕ ዓለምን ኣብ ሰፎነ ግዜ ኣብ ኢጣልያ ከተማ ሮማ እዩ ተፈጺሞም ብመሰረት ካብ ሰነድ ኤርትራ ዝረኸብናዮ ኸኣ ጸብጻብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ከምዚ ይብል እዩ ኣብ 1934 ዓመተ ምሕረት ፈረንሳን ኢጣልያን ብወገን ምዕራብ ኤሉኣ ዘሎ ክፋል መሬትን ደሴታት ዱሜራን ደሴት ሰዋቢሕ ፈረንሳ ሶማሊላንድ ማለት ጅቡቲ ንግዛኣት ኢጣልያ ዝኾነት ኤርትራ ክወሃብ ወግዓዊ ስምምዕ ገይረን እዚ ውዕል እዚ ንምፍጻም ብ7 ጥሪ 1937 ዓመተ ምሕረት ክልቲኣተን ሃገራት ወግዓዊ ክታመን ኣንቢረን ብሕጊ እቲ ጉዳይ ከኣ ተፈጺሙሎ ይብል ይኹን እምበር ናይ ፈረንሳ ሴነት ኣያጽድቆን ነይሩ ይብል እቲ ሰነድ ኮይኑ ግን ሃፀይ ሃይለ ሥላሴ ናይ ኢትዮጵያ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ብፌደሬሽን ምስ ቆረና ማለት ኣብ ግዜ ፌደሬሽን ምስ ፈረንሳ ንዶብ ጅቡትን ኤርትራን ዝምልከት ርክባት ይገብር ከም ዝነበረን ሓባራዊ ኮሚሽን ዶብ ከም ዘቆመን እዚ ናይ ኣሜሪካ ጸብጻብ ይሕብር እዩ
ب16 ግንቦት 1953 ዓመተ ምህረት ውዕል ከም ዝተሰማምዑን እቲ ውዕል ናይ ኣህጉራዊ ዶብ ድማ ካብ 28 ለካቲት 1954 ጀሚሩ ወግዓዊ ከም ዝኾነን ንዕኡ ስዒቡ ኣብ መሬት ምልክት ዶብ ከም ዝተነብረን እቲ ጸብጻብ ብተወሳኺ የነጽር እዩ። ስለዚ እዚ ንጉስ ሃይለ ስላሴ ንኤርትራ ብሓይሊ ምስ ጎበጣ ኣብ ክንዲ ኤርትራ ኮይኑ ምስ ኣብ ክንዲ ጅቡቲ ኮይና ብዛዕባ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ዝተፈራረመት ፈረንሳ ነቲ ኣብ 28 ለካቲት 1954 ዓመተ ምህረት ዝገበርዎ ውዕል ዶብ ኣህጉራዊ ተፈላጥነትን ተቐባልነትን ዘለዎ እዩ። እዚ ከም ናይ ኤርትራ ምስ ጎረባብታ ብገዛእታ ሓይልታት ዝተገብረ ኣህጉራዊ ውዕል ዶባት ውድብ ሓድነት ኣፍሪቃ ኣብ 1963 ዓመተ ምህረት ኣብ ዝቖመሉ እውን ኩላተን ሃገራት ኣፍሪቃ ንመግዛእታዊ ኣህጉራዊ ዶባት መቕባል ግዴታን ምዃኑን ብኸምኡ ክኸዳ ምዃነንን ኣብ ቻርተረን ብምስፋር ተቐቢሎን እየን። ውድብ ሕብራት ሃገራት ዩናይትድ ኔሽን እውን ነዚ ሓቅን ተቐባልነትን እዩ ዝፈልጥን ዘጽድቕን። ካብዚ ብምብጋስ ድማ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብዛዕባ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ኣውራኻ ብዛዕባ ባድመን ከባቢያን በቲ ኣህጉራዊ ሕጋጋትን ኣህጉራዊ ተቐባልነት ዘለዎ ውዕላትን ዝዳነየን ንኤርትራ ዝወስነላን ኩላትና ኤርትራውያን ነዚ ምፍላጥ ከድልየና እዩ። ከምቲ ናይ ሓሶት ምሁራት ኢትዮጵያውያንን ኣጫፈርቲ ናይ ዝተዳቐቐ ጃንዳ ወያነን ዝብልዎ ባድመ ናይ ኢትዮጵያ ኔራስ ንኤርትራ ብጌጋ ውሳኔ ዝተመሓላለፈት ኣይኮነትን። ባድመን ከባቢያን በዚ ኣህጉራዊ ውዕላት ካብ ጥንቲ ጀሚራ መሬት ኤርትራ ምንባራ እዩ ዘነጽር። ቀደም እውን ባድመ ዝብል ቃል ናይ ብሔረ ኩናማና ኮይኑ ትርጉሙ መሬት ዋላኻ ማለት እዩ። መዋእድ የብላን ሓሶት ብቐደማ ካበይ ከተምጽኡ ኣኳና እንዲያቆይማ ሓሶት ማንቲለያ ሓቂ ባቦብዬ ቀደም ሓሊፉ እኳ ሕጂ ኮነን ወየ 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 ወይና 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 ስናስ ወይናታ ንምጥቕላል እምበር ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ካብዚ ኣህጉራዊ ውዕላት መግዛእታዊ ዶባት ብምብጋስ መንግስትን ህዝብን ኤርትራ ኣብ ጉዳይ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ከምኡን ኣብ ጉዳይ ዶብ ኤርትራን ጅቡትን ከም ኩላተን ሃገራት ዘለዎን ሕጋዊ ኣህጉራዊ ዶብ ተቐባልነት ዘለዎን ከምኡን ውድብ ሓድነት ኣፍሪቃ ዝተቐበሎን ኣብ ቻርተሩ ብዘስፈሮን ተቐባልነት ኣህጉራዊ መግዛእታዊ ዶባት ነተግብር ባህላ እዩ። ንሱ ድማ እዩ እቲ ሓቅን ኩላተን ሃገራት ኣፍሪቃ ዝኽተልኦ ዘለዋን። ኩላትና ከም ንዝክሮ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣህጉራዊ መግዛእታዊ ዶባት ኤርትራን ጎረባብታን መግዛእታዊ ሓይልታት ዝፈጠርዎን ክንቅይሮ ዘይንኽእልን ስለ ዝኾነ እምበር ኤርትራን ህዝባን ስለ ዝደለይዎ ኣይኮነን። ሕጊ ግን ሕጊ እዩ። ንሕጊ ዝምእዘዝ መንግስትና መሪሕነትናን ህዝብናን ከዓ ምእንቲ ኣህጉራውን ሕጋውን ዶባት ኤርትራ ወላ ይጸንክር ክሳብ ሕጂ ስኖም ነኺሶም ዝተቓለሱን ንኹሉ ኽፍኣትን ተንኰላትን ኣሜሪካ ኣውሮጳ ሕብረትን መሻርክቶምን ተጻዊሮም ኣብ ዓወቱን ንሕጊ ኣብ ላዓታ ከእትውዋን ዝኸኣሎም። ኣብ ኢትዮጵያን ቀርና ኣፍሪቃን ሰላም ክሰፍን እንተኾይኑ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ዝበየኖን ጉዳይ ባድመን ከባቢያን ኣብ ባይታ ክትግበርን ኣሎ ክብል ዝሓለፈ ዓመት ኮሚሽን ኣውሮጳዊ ሕብረት ዝበሎ ንሱ ተሓቂ። ኮሚሽን ኣውሮጳ ድሕሪ ክንደይ ኮለልዩ ነዚ ከውፅኦ ዕረ ዝጥዕሞ ቃል ብመግለጺ ዘውፅኦ ወዮ ደኣ ሃገራት ምዕራብ ምስ ረብሓታቶም ክቀያየሩ ዓይኖም ዘይሓስዩ እንተኾኑ ነዚ ሓቂ ግን ኣብ መወዳእታስ ኩሉ ፈቲኖም ምዃን ምስ ኣበዮም ክብልዎ ተገዲዶም ኣለዉ። እዚ ይኹን እምበር ንሕና ብመግለጺ ናይ ሃገራት ምዕራብ ኣይንሕጐስ ከምኡውን ዘይንጃጁ ህዝቢ ኢና። ዋላ እኳ ንኹሉ ዝብልዎ ብድሕሪኡ እንታይ ከም ዘሎ ምግንዛብ ዘድልየና እንተኾነ በቲ ኾይኑ በቲ መትከል መሪሕነት መንግስቲ ኤርትራን ህዝቡን ድሕሪ ክንደይ ምጽማም ኣብ ዓወቱ በጺሕሎም ምእንቲ ናጽነትን ልኡላውነትን ሃገርና ዝተኸፍሉ ጀጋኑናኻ ሃገርን ዶባታን ኣውሒስኩምን ኣብ ዓወት ኣብጽሕኩሞን ኢኹም እሞ ቅሶኑ ንበሎም። ባድመ
ካብ ቅድም ናይ ኤርትራ ሎሚ ናይ ኤርትራ ጽባሕውን ናይ ኤርትራ ኮይና ንዘንተ ዕለት ክትነብር እያ እቲ ሓቂ ንስዩ ዓወት ነቶም ንዶባት ልኡላውነትን ኤርትራን ህዝባን በጃ ዝኾኑን ዝሰንኮሉን ጀጋኑና ይኹን ዓወትና ሓፋሽ ቸብ ቸብ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ዶባት ኤርትራዊት ባድመ ካበይ ናበይ ብዝብል ዘዳለናልኩም ትሕዝቶ ኣብዚ ፈጺምና ኣለና ንትሕዝቶና ሼርን ላይክን ክትገብርዎ ቶም ክሳብ ሕጂ ንቻነልና ሳብስክራይብ ዘይገበርኩም ማኻ ሳብስክራይብ ብምግባር ክትተሓባበሩና ደጊምና ነዘኻኽረኩም ሰላም ወሰናይ ዓወትና ሓፋሽ ከም ብርሃን ናይ ፀሓይ ዋዕ ምስ በለት ሓቂ መሬት ውሓጥኒ ፈቐጥ ጭንቂ ሓሶት ማንቲለያ ሓቅብ ባጎብዬ ቀደም ሓሊፍ እኳ ሕጂ ኮነን ወየ ሆይና ዘናያስ ኮይናታ ተንኰል ተፋሒሱ ውዲት ምሳዓድሜ ተወሪረ በለ ብጐልጐል ባድሜ ፍርድ ተዋሂቡ ኣብ ሄድ ምሰኽትሜ ናሓላልና ኾይና ታጐልጐል ባድሜ ሆይና ዘናያስ ኮይናታ ሰሓብ ዘናያስ ኮይና ባድመስ ኮይና ዘናያስ ኮይና ባድመስ ኮይና ዘናያስ ኮይና በይ ዘናያስ ኮይና ባድመስ ኮይና ዘናያስ ኮይና ተፈተት ዘናያስ ኮይና ብኻርታ ኮይና ዘናያስ ኮይና ብኻርታ ኮይና ዘናያስ ኮይና በይ ዘናያስ ኮይና ዘናያስ ኮይና ብኻርታ ኮይና ዘናያስ ኮይና ኣብ ሓቂ ኮይና ዘናያስ ኮይና ብፍትሒ ኮይና ዘናያስ ኮይና በይ ዘናያስ ኮይና ዘናያስ ኮይና ኣብ ጣውላ ኮይና ዘናያስ ኮይና ኣብ ጣውላ ኮይና ዘናያስ ኮይና ኣብ ጣውላ ኮይና ዘናያስ ኮይና